بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبی گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائم شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری مروچی گون انت خالد سہیل بلوچ ءَ، گوں ما نگران انجینئر نصرت اللہ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ من شمئے ویلی، من شمئے کستر، من شمئے جارچین قدیر واحد۔ مروچی ما شمارا حال بدیں کہ اگست ماہ ءِ 29 تاریخ ایں، روچ مروچی پنچ شنبے ئیگ انت و اسلامی ماہ صفر المظفر ءِ مروچی 23 تاریخ 1446 ہجری انت۔ دیوان ءِ توکا شما ہم بہر زرت کت کن ئے۔ مئے ٹیلیفون نمبر انت، لینڈ لائن نمبر کہ بحال بوتگ انت، 08524117779 ءِ سرا شما گوں ما جوڑت کت کن ئے، بزاں 08524117779 ءِ سرا، 08524117779 ءِ سرا شما گوں ما جوڑت کت کن ئے و دیوان ءَ بہر زرت کت کن ئے۔ نوں ما کائیں دیوان ءِ بنداتی رنگ ءَ چندے دانکانی نیمگ ءَ۔ مڑاہداراں، مروچی ما گپ جنیں لینگویج ءِ بارہ ءَ۔ زبان ءَ انگریزی ءَ لینگویج گوشنت۔ و ہر یک راجے ءَ زبانے ہست کہ آ ہما زبان ءَ گپ کنت، وتی ہیال و مارشتاں ہما زبان ءَ درانگاز کنت۔ گوشداری و نوشتاری ہر دوئیں دروشم ءَ ارزشت داریت۔ آ راج ہچبر دیمروی نہ کنت کہ وتی زبان ءَ ہبر مہ کنت، نوشتہ مہ کنت۔ زندگیں راجانی پجار ہمیش انت کہ آ وتی زبان ءَ ہبر کن انت و کارمرز کن انت۔ ہر یک راجے ءِ زبان آئی ءِ پجار انت۔ ہما مردم کہ وتی زبان ءَ شمشکار بہ بیت یا زبان ءَ یلو بہ کنت، بزاں آئی ءَ وتی پجار یلہ کتہ۔ آ کہ وتی پجار ءَ مہ زانت، گڑا بزاں کہ مردگ انت۔ گلامیں راج مدام دری ہما راجانی زبان ءَ ارزشت دنت و وتی زبان ءَ شمشکار بنت، وتی زبان ءَ شموشیت و بے ارزشت کنت۔ زبان مارا زانتکاری، ہیال و لیکہ، جزبگاں سر کنگ و سرپد کنگ ءِ وس ءَ دنت۔ زبان یک راجے ءِ دود و ربیدگ، راجدپتر و پجار ءَ بندوک انت۔ زبان گوں لبزانک ءَ بندوک انت کہ ترا ازم و شاعری ءِ دروشم ءَ ہیالانی درشانی ءَ پرمائیت۔ ہر یک راجے وتی زبان ءِ وسیلہ ءَ وتی لبزانک ءَ چاگرد ءَ سر کنت۔ کسہی و در کسہی لبزانک بہ بیت شر و ردانک ءِ آ دگہ تہر بہ بنت شر، زبان آیانی دیمروی ءِ دیمپانی ءَ کنت۔ پرچا کہ زبان ہم چش وردن و آ دگہ آسراتیانی پیما ارزشت داریت۔ مئے بلوچی زبان ہم چہ ہمے لوٹ ءَ کنت، چہ ما چہ ہمے لوٹ ءَ کنت کہ ما وتی ہما زبان ءَ ہبر بہ کنیں و نوشتہ ہم بہ کنیں، بزاں بہ نبیسیں۔ وتی زبان ءَ ابید آ ہم دگہ زبان ہم مارا دربرگی انت۔ پرچا؟ پرچا دربرگی انت؟ پرچا کہ آہانی مارا زلورت پشت کپیت۔ اے واسطہ ما وتی زبان دری ہما راجاں سر کنگی انت، مارا وتی زبان دری راجاں برگی انت و سر کنگی انت۔ مارا وتی زبان ءِ سرا انچوش کار کنگی انت کہ آ دگہ راج مئے زبان ءَ گوں مہر بہ کن انت و دربرگ ءِ جہد ءَ بہ کن انت۔ رجانکاری ءِ واسطہ دری راجانی زبان مارا ہیل کنگ لوٹیت انت، بزاں ترجمہ کنگ ءِ واسطہ۔ ما داں آ زبان ءَ سرپد مہ بئیں یا مہ زانیں، وتی کلوہ ءَ چہ پیم آیاں سر کت کنیں و آیانی لبزانک ءِ باروا چے پیم ما زانت کنیں۔ مئے واستا انوں مستریں آسراتی پہ وتی زبان ءِ دربرگ ءَ و ہیل کنگ ءَ ایش انت کہ ہما واٹس اپی و فیس بکی دیوان و ہما گل کہ جوڑ کنگ بوتگ انت کہ اودا بلوچی سیاہگ ءِ راست نبیسگ، لبزانک، ردانک وانینگ بیت۔ بلے پیسرا مارا وتی زبان بلوچی نبشتہ کنگا ہیل کنگ لوٹی، بلوچی نبشتہ کنگ ہیل کنگ لوٹیت۔ ہیلکاری ءَ رند نوں لبزانک ءِ پڑا بلکنا دور بکنیں۔ لبزانک ءِ باروا پیسرا مارا دگہ راجانی لبزانک ہم وانگ ءُ پٹ ءُ پول کنگ لوٹ انت، بزاں ریسرچ کنگ لوٹیت۔ پرچا کہ مئے لبزانک چوش آ دگہ لبزانک ءِ وڑا کوہن نہ انت ءُ مارا پیسرا کوہنیں لبزانک وانگ لوٹیت۔ لبزانک چہ بنداتی زمانگ ءَ انسان ءِ دودمان ءِ یک جتائیں بہرے بوتگ ءُ نوشتہ کتگیں گال یا کسہ، ہیال ءُ زانت ءِ ہما بہر کنگ ءِ وسیلہ ءِ بستار ءَ کار کتگ ءُ مارا دنیا ءِ دراہیں دمگاں چہ مردمان ءُ دودماناں گوں ہمگرنچ کنگ ءِ ہما موکل داتگ۔ کوہن ءُ ہما، بلکنا کوہنیں ہما لچہاں بگر داں نوکیں آزمانکاں، لبزانک ءَ سالانی سال دیما آورتگ ءُ بلے آئی ءِ ارزشت ہمے بوتگ کہ منی مول ءُ مراد ہمیش انت ءُ مارا وتی زبان ارزشت دیگی انت کہ مئے وتی پجار انت۔ پیس بک بہ بیت شر، وٹس اپ بہ بیت، ہالتاک بہ بنت شر ءُ روتاک بہ بنت شر۔ ءُ مارا ہر کجا وتی بلوچی زبان ءَ نبشتہ ما بکنیں ءُ بلوچی مئے شہدیں زبان زندگ بات ءُ شالا بلوچی زبان ءُ بلوچ دیمروی کنات ءُ زند ءِ ہر تک ءُ پہنات ءَ آ نامدار بہ بات۔ آمین بات ءُ ہنچش بات۔ مہرداراں، مرچی ما اے بنگپ ءِ سرا گپ ءُ تران کنیں کہ ہر چاگرد ءَ، ہر راج ءَ نام ہست انت ءُ ہر راج ءِ وتی گیشینتگیں نام آں، بلے دنیا ءِ توکا گیشتر کہ نام انت، گڑا آ چائنیز زبان ءِ نام انت کہ آہانی وتی ژینگ پینگ ہمے ڈولیں نام انت، آ گیشتر نام اودا بندگ بوتگ انت۔ بلے دومی اگاں نمبر ءَ ما بچاریں کہ عربی نام انت، چوش کہ عبداللہ یک پراہ ءُ شاہگانیں نامے ءُ محمد یک پراہ ءُ شاہگانیں نامے، ابراہیم ہم یک پراہ ءُ شاہگانیں نامے، یوسف ہم یک پراہ ءُ شاہگانیں نامے، عیسیٰ ہم، موسیٰ ہم، ہمے دابا آ دگہ بازیں نام ہستاں کہ آ پیغمبری ءُ اسلامی نقطہ نگاہ ءَ آ اللہ ءِ صفاتی نام انت یا پیغمبر ءِ صفاتی نام انت کہ آ نام ہم عرب کلچر ءِ توکا، عرب دود ءُ ربیدگ ءِ توکا یا ربیدگ ءِ توکا زورگ بوتگ انت۔ ہمے دابا بلوچی ءِ توکا ہم بلوچی نام ہستاں، چو کہ ہملیں یا مہگنجیں یا شہدادیں یا گرانازیں یا گل محمدیں لوگمانیں یا یعقوبیں یا یعقوب یا ما گوشاں آکوب، او ہمے حسابا در محمدیں، او ہمے حسابا بٹو ہم مئے زبان ءِ چے نہ انت، بلے پدا ہم مئے بلوچی چاگرد ءَ آئی ءَ ہم جاگہ کتا کہ اے نامانی توکا ما کجام نام ءَ بلوچی ءِ توکا گیشتر نام بند کنیں؟ بزاں بلوچانی توکا گیشتر آ کجام نام انت کہ آ پراہ ءُ شاہگانیں رنگ ءُ دروشمے ءَ دیما اتکا ءُ آ نام گیشتر بلوچ پسگاں، گیشتر بلوچ ءِ چکاناں پر کنگ بوتا ءُ آئی ءِ بنکی سبب شمئے نزاں چے بوت کت کناں؟ چو کہ ہمل ءُ ماہگنج ءِ کسہ یا کہ گراناز ءِ کسہ یا بانڑی ءِ کسہ یا چاکر ءِ کسہ، اے مشہور انت۔ یا ما گندیں کہ بازیں انچیں نام استاں کہ ما بگوشاں کہ شے مرید ءِ کسہ، نوں اے ہم استاں للہ ءِ کسہ۔ نوں ایشانی توکا بلوچی ءِ توکا ما گیشتر کجام نام ءَ زوریں ءُ کار بندیں، اے بابت ءَ ما گپ جنیں۔ شمئے ہیال ءَ ما زانگ لوٹیں کہ شما گیشتر وتی چاگرد ءِ توکا کجام نام اشکتا ءُ آئی ءِ بنکی سبب چے آں، آئی ءِ مول ءُ مراد چے آں، آئی ءِ مقصد ءُ ارزشت ءُ بستار چی ایں۔ نوں اے بابت ءَ شما مارا گوشت کت کنے۔ رویں دیوان ءِ بندات ءَ یک جوانیں پربندے ءِ نیمگا ءُ شما ہم مارا حال دات کت کنے کہ مئے توار ریڈیو ءِ توکا چون انت، ساپ انت، سلہ انت یا کہ اناں۔ گوشداریں پربندا، پدا کائیں گوں شما دچار کپیں۔ مڑداراں، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ مڑداراں، بلوچ ءَ گوشتگ کہ زبان تئی باہوٹاں۔ بزاں نوشیں ہبر ءُ بے سریں تران مردم ءَ نگیگ کنت ءُ پمیشکا بلوچ مدام زبان ءِ منت وار انت کہ چرائی ءَ چشیں دانکے در مئیت کہ مشکلے ودی بہ کنت یا کسے نارزا و نوش بہ بیت۔ و دگہ جاگہے بلوچ گوشی کہ زبان چہ گوات ءَ تیزتر انت۔ چہ زبان ءَ در اتکگیں راستیں یا ناراستیں ہبر زوت تالان بیت، شنگ بیت و چشیں ہبر ءِ رپتار، شنگ بوگ ءِ رفتار چہ گوات ءَ ہم تیزتر انت، تیزتر کنت۔ و پمیشکا ہر کس ءَ وتی زبان ءِ ہندیش گور بہ بیت۔ زبان شیر انت، جہانگیر انت۔ زبان شیریں، ملک گیریں، اے وڑ ہم گوشنت۔ بزاں وش لسان و وش زبانی مہر و دوستی ودی کنت۔ و وشیں زبان ہر کس زوریت، وشیں زبان ءَ ہر کس زوریتیں، وشیں زبان ءَ ہر کس زریتیں ہم، وشیں زبان ءَ ہر کس ہدوناک ہم بیتیں۔ بلے جہد بکن کہ وشیں زبان ءِ زورگ ءَ بزان، پدا جلدی زوت جذباتی مہ بی و پر آئی ءَ آ مہر کنگ بزان کہ آ کہ زبان ءِ اندیش ءَ داریتیں، آ کہ نہ وشیں و بدیں ہبر نہ کنت، گڑا چرائی ءَ ہر کس وش انت و آ ملک و ولایت گپت کت کنتیں، پمیشکا باید کہ ہر کس زبان ءِ اندیش ءَ گور بکنت۔ او دگہ جاگہے بلوچ گوشن کہ زبان گوہے مہ وارت، گوک لپارگ نہ وارت۔ بزاں کہ بدین و نہ وشیں ہما سخن مدام مردم ءَ را تاوانبار و بے عزت و بے شرپ کنت۔ اگاں زبان ءِ اندیش گور بہ بیتیں، مردم لپارگ نہ وارت۔ نوں ما گندیں کہ بدزبانی ہم مئے چاگرد ءِ توکا سک باز ردوم زوران انت و بدزبانی ہم گوشگ بوگا انت۔ جی، مئے گلیں گوشداروکے گوشی کہ باز دیر ءَ رند تئی شہد و شکلیں بینگ لبزیں توار گوشاں کپت، دل ءَ تاہیر رست، توار شر انت، اشکنگ بیتیں۔ لک منتوار شمع مسکین تئی ساڑاہی لبزانی۔ او یقیناً ما کمکے گیگ نہ بوتگیں۔ او برحال پمیشکا دیوان نہ کتا، بلے نوں ما گیگ ایں، گڑا ما دیوان کنگا ایں، گوں شما جہد کنیں۔ او شمئے دعاہانی برکتا انشاءاللہ کہ ہمک روچ مئے دیوان برجاہ مانیت گوں شما۔ او شمئے ہمراہداری پہ ما المی و ہژدری انت۔ منی دیما ایر انت ابراہیم بزگ محمد حسنی ءِ شعر کہ آئی ءَ پر بستہ جاہو ءِ توپان ءِ نام ءَ۔ جمبر اتکگ انت زربارا، گورتگ جاہو ءِ بازارا۔ سیڑکور ہار کتگ بار بارا، گاڑی برتگ انت گوں بارا۔ بان گوں نقشیں دربارا، کل گوں کاپر و درنگ دارا، لیس انت گوں زمین ہاکسارا، زندگ کپتگ انت ساپارا۔ مردین و جنین آزارا، زہگش گریوگ انت زار زارا، جون چہ مانشاں کتارا، آپا ترپل انت سربارا، چو کہ راچن و یکدارا، شاباش بات بلوچ کردارا، چونش قبر کتاں دمبارا، مارا ڈنگ جتگ سیاہ مارا، راج ءِ ناشریں سردارا، ہک و رستریں ہپتارا، شیطان ءِ ہبیسیں یارا، قوم ءِ بزگ و بے وارا، کپتگ بے کس و مردارا۔ گیر کاینت منا وار وارا، ہرسوں زیر بنت اوگارا، رنجانی کپاں من گارا، پیچنت درد چو بیمارا، آس چو کہ براتیں دارا، پر کنت محکمیں ہنگارا، چو کہ شے مرید بامسارا، نالیت پہ وتی دشتارا، گوں تو گوشتگ ات تکرارا، بیدے من دگہ سئے چارا۔ سیڑ کورے بکن گرودارا، شرتگ دروشمیں جونوارا، بندا بند ہدا الگارا، آپیں داں بداریت وارا، دم برت گوانک من کوکارا، مان نیاریت منی گپتارا۔ دلگوشے نہ کنت سرمچارا، کرے کت وتا ایارا، چماں کور کتگ کلدارا، مالاں مچ کنت امبارا، وارت و نوش کنت بیکارا، دزگٹیں وتی سینگارا۔ رندیت یکشہ گیوارا، بے حال انت وتی نیزگارا، راجے بے کسیں کاردارا، زانیں ما تئی بستارا۔ مشتگ مئے سرا سرکارا، و داں کد ما کنیں اوپارا۔ بیائیت یک بیں البارا، و حقا سر کنیں حقدارا۔ ہاسا دور دئیں مکارا، لچ و لالچی ناہارا، شوہازیں وتی گموارا، درد ءِ ہمدمیں شریدارا، و سہتاں مشکلیں دور چارا، پہریزیں وتی پجارا۔ بہداریں بلوچ ءِ جارا، ابراہیم وتی گلکارا، پہ جاہو جنتیں شیشارا، و شعرے نقش کنت یادگارا۔ دعا چہ مالکیں ستارا، رحمان و رحیم غفارا، ملکا چو بکن گلزارا، رکین چہ بد و بدکارا، رکین چہ بد و بدکارا۔ ابراہیم بزگ محمد حسنی ءِ شعر۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ مڑاہداراں، رویں یک جوانیں پربندے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ مڑاہداریں گوشداروکاں، یک دل پہ دردیں حالے۔ بلوچی زبان ءِ کوہیں کلات، شہ گفتاریں شاعر، زانتکار و ماہریں نبشتہ کار، نمیرانیں استاد عابد آسکانی ءِ بیرانی ءَ درہائیں قوم ءِ بلوچ پر آئی ءَ تلوسیت و آئی ءِ کمی ءَ ہم محسوس کنت۔ ہدامرزی عابد آسکانی ءِ جد و جہد پہ ماتی زبان ءَ ہچبر شموشگ نہ بنتیں و بے ہیال کنگ ہم نہ بنتیں۔ مئے دعائیں گوں رب ذوالجلال ءَ و رب پاک ءَ ہدامرزی ءَ باگیں بہشت ءَ وتی سارت و ہما رحمتانی ساہگ ءَ جاگہ بدنت و آئی ءِ دوست و آئی ءِ سیاد و عزیزاں اے گرانیں غم ءِ سگگ ءِ ہاٹیگ ءَ بدنت۔ مڑاہداراں، یقیناً یک بابے بند بوت۔ استاد عابد آسکانی کہ میر زنگی و میر جنگی ءِ قصہ کہ ما ونتگ ات وتی جند ءِ دیوان ءَ، ہمے دیوان ءَ، و یقیناً شما اشکت و آ بیران بیتیں و اناگتیں مرگ ءِ امبازاں بیتیں۔ ما دعا کنیں کہ رب ذوالجلال آئی ءَ را وتی دوار ءِ رحمتاں جاگہ بدنت۔ مڑاہداراں، بلوچ ءَ گوشتگ کہ شیر پروشنت و تولگ و روباہ اش ورنت۔ بزاں زورآورے ہما کار کنت و کستریں ہم سوب کننت۔ شیر اگاں شکار کنت، ہما شکار ءِ سر اتکگیں گوشت و ہڈاں تولگ و روباہ ورنت و سیر لاپ بنت۔ بہرحال، تو ہیلا رب ذوالجلال پیداک کنت، بلکنا ہیلا مارا ترا کنگی وسیلہ رب ذوالجلال پیداک کنت، ودی کنت پہ تو، پہ شما، پہ راجا، پہ ہر انسانا۔ بہرحال، رب ذوالجلال ءِ گوما دعا ہمیش انت کہ اللہ مارا اے ہاٹیگ و اے مارا سکت ءَ بدنت، اے مارا تندرستی ءَ بدنت، اے مارا واک ءَ بدنت کہ ما کارگشادیانی توکا گون ببیں و وتی چکانی، وتی جند ءِ لاپ ءِ والینگ ءِ ہاترا وتی وسیں جہداں بکنیں۔ مڑاہداراں، حیدر علی ءِ فون اتکگ ات کہ ریڈیو ءِ توار ہچ نیاہگا انت، مئے حد و حبیلاں ما سرپد بوگا نہ انت۔ نوں من نزاناں، من جہد کت کہ آواز مئے کرا مانیٹرنگ بوگا انت، ساپ و سلہی ءَ بوت کت کنت کہ واجہ حیدر علی ءِ نیمگا ڈسٹارشن ہستیں یا کہ آئی ءِ ریڈیو توکا خرابی ہستیں، پمشکا آئی ءَ را آواز شری ءَ سر بوگا نہ انت۔ ما جہد کنیں کہ گوں شما گپ و تران بہ بیتیں، گوں شما گپ و باوست بہ بیتیں، شمئے کلوہ بیاہنتیں، شمئے ٹیلپون بیاہنتیں، مارا ودار انت شمئے ٹیلپونانی۔ مئے نمبر انت باز ارزان، 08524117779 ءِ سرا۔ تنا وہدا تک شمئے ٹیلپون کہ نیاہاں گڑا رویں یک جوانیں، آہاں، ٹیلپون لگتا، ٹیلپون ءَ ہوار کنگے جہدا کنیں جی۔ السلام علیکم۔ صاف نہ انگا۔ آواز ہچ صاف نہ ایں۔ ہچ، ہچ، مچ انچو بوئے، ٹریکٹر توار ٹکر رہے ہیں۔ ہاں، تو کمکے ریڈیو ءَ بزور ڈنا درا، منی گوما لائن ءِ سرا بو بو۔ اچھا۔ ہاں، ریڈیو ءَ بزور ڈنا درا، باریں چونے آوازے۔ مرچی۔ آواز صاف نہ ایں۔ بہرحال، ما چہ شما چہ پہلی لوٹیں، بلے ما حیدر علی ہمے سرحال و ہمے بنگپ ءِ سرا گپ جنگ ءَ ایں کہ بلوچ چاگرد ءِ توکا باز انچیں ناماں کہ سک باز مشہور آں، گل محمد ایں یا حیدر ایں یا قدیر ایں یا خالد ایں یا حمل ایں یا مہگنج ایں، تو کجام نام گیشتر اشکتا و ایشی ءِ وجہ بنکی سبب چی آں و ایشی ءِ ارزشت و بستار ءَ شما چون گندے؟ جی، نام ءِ سرا ما گپ جنگ ءَ ایں کہ کجام نام بلوچ راج ءَ زرتگ گیشتر و پرچہ زرتگی؟ طاقتور۔ جی ہاں، زرتگی، بلے تو کجام نام اشکتا گیشتر؟ کجام نام تئی بلوچ چاگرد ءَ اشکتا، لقمان اشکتا، محمد اشکتا، ابراہیم اشکتا، یوسف اشکتا یا حمل و یا کہ دگہ نامے اشکتا یا جنینی نام اشکتگ؟ اچھا، گیشتر تو شہ کجام نام زورگ بیتیں تئی مطابق ءَ؟ منی مطابق ءَ مثلاً عمر نام ہم شریں، حیدر علی ہم شریں، حیدر ذوالفقار ایں۔ ذوالفقار۔ جی۔ پدا ذوالفقار ءَ پدا بھٹو گوشاں پرچا؟ بوت کت کن پتے نام بھٹو بوتا۔ بہرحال، بجلیانی، انو شمئے اے ساعتا بجلیانی مسئلہ چلگا ایں۔ و شمئے کرا اے ساعتا بجلی است ایں؟ بجلی نہیں نا۔ ہاں، چہ وہدی کہاں، چہ وہدی رواں؟ بجلی مارا ہے، تو مرچی کم جوڑ بوتگا۔ ہاں۔ ہاں، کجام وہد اتکگاں، کجام فیڈریں شمئے؟ ہاں، ہاں، مرچی بزاں صحبا بوتا، چہ ٹیما شتگاں؟ پدا ہمائی نیستیں۔ جی، بلے موسم ہم وشیں۔ آہا، مرچی جوڑیں۔ و ما ہمے امید ءَ کنیں کہ لین شر بہ باں، پرچہ کہ لین ءِ آسراتی ءَ گوں ما انچو ہمگرنچیں، انچو ما جڑتگیں، انچو ما عادت کتا کہ بے لینی ءَ مارا ہچ وش نہ بی۔ لک ہزار وار منتوار حیدر علی، آہگ ءِ گوں ما جڑگ ءِ، دیوان ءِ تہا بہر زورگ ءِ۔ سلامت بات۔ اللہ ءِ میار و باہوٹ ئے۔ یقیناً بجلی یک آسراتی یے، بلے بجلی کہ نہ بیتیں، گڑا مردم تہارونکی ءَ گوں ہمدپ بیتیں و ورگانی توکا مگسکے یا کڑکے یا لولکے یا شپی ہرچی کہ استاں، چرت وغیرہ، اے ہم ورگانی توکا کپنتیں، گڑا ایشانی کپگا ما محسوس کنیں، گڑا یقیناً دل سیر بیتیں اور دل نہ گوشی کہ مردم ورگ بوارت۔ بہرحال پدا ہم آسراتی ہم استاں۔ اگاں ما بچاراں کہ پینل مہلوکاں جتگاں، بزاں سولر پینل جتگ انت و ہما سولر ءِ ذریعہ ءَ، انورٹرانی ذریعہ ءَ یا بیٹری ءِ ذریعہ ءَ وتی وردن و وراک ءَ نوش جان کن انت و وتی وپسگ ءِ جاگہ ہم پچ کناں، پرچہ کہ موسم ءِ توکا بدلی سدلی ہم اتکا و ڈن ءِ موسم سک باز وشیں، لوگانی توکا نندگ نہ بی، بلے پدا ہم بجلی ءِ ارزشت و بستار وتی جاگہ ءَ برجاہ انت و بجاہ انت۔ بہرحال ما گوں تعلقداریں محکمہ ءَ گوں ما دزبندی ہمے کنیں کہ بجلی ءِ آسراتی کم سے کم شپ ءِ وہداں بہ بیتیں و سہب ءِ سرا بہ بیتیں و نیم روچ اگاں نہ بیتیں مشکل نہ ایں، پرچہ کہ ما انچو بندوکیں، مئے سجہیں درستیں آسراتی گوں بجلی ءَ جڑیتگ انت، گوں بجلی ءَ بندوک انت۔ وہد و پاس ہم وتی گڈی سیمسرا سر بوگ ءَ انت، گڑا تنا وہد ءَ تک یک ٹیلیفونے گوشداریں، اگر، بلکن سوتے گوشداریں، اگر شما ٹیلیفون اتکاں گڑا آئی ءَ ہم ہوار کنیں، سوتا نیاما کٹ کنیں و پدا شمئے بچتیں وہدا شمئے ہرچی کہ کلوہ اتکا، گڑا شمئے کلوہ دیوان ءِ براہ جوڑ کنگ باں۔ دلگوش کنئے اے جوانیں پربنداں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ءِ 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ یک ٹیلیفونے گوں ما جڑتا۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، جنید نور شاہی تمپی، ما شمارا وش آہت گوشیں۔ وشنام باتے لالا جان، باز وشنام باتے۔ مارا باز وشی بوگیں کہ مرچی پدا دوبار تو اتکے پروگرام ءَ شامل بوتے مئے واسطہ اور وشیں گپ تران کنگے۔ جی، لک منت۔ اور اللہ پاک کرا ہمے دعا کہ اللہ پاک ترا صحت بدنتے، وش وشحال بکنتے، ہر وقت گل و شادان بکنتے۔ آمین، آمین۔ گوں شما ہوار۔ جی، جی، گوں شما ہوار۔ مرچی ما شمارا اے جست کنگ لوٹیں کہ ریڈیو ءِ توار شمئے کرا چون ایں، پرچہ کہ زور بازار ءَ حیدر علی ءِ کرا ساپ نہ ایں۔ جی، جی، ماشاءاللہ، لالا جان، ما اے کرا ساپ سلہ ایں، اے وھدا۔ ہاں، آواز بھی بزتریں، ساپ ایں بھی، سلہ ایں بھی۔ جی، جی۔ جی، جی، ماشاءاللہ، ساپ ایں۔ بلے اگاں تو ادا نتکگے مئے ریڈیو انچو ویران بوتا، پورا انچو آواز کیسے پروگرام شنگ کنگ بوتگ، بلے آواز نہ بوتا۔ نہ بوگ برابر بوتا، بلے پدا ہم شما یلہ نہ کتا، شما گوش داشتا۔ جی، جی۔ جی۔ جی، جی، بالکل۔ جی، لک منت، لک منت۔ بہرحال ما جہد کنیں کہ آواز سلہی ءَ بیتیں و ما جہد کنیں کہ مئے مشینری بدل بہ بنتیں و نوکیں دور ءِ نوکیں مشینری ءِ گوما آ اپ گریڈ بہ بنتیں یا مٹ و بدل کنگ بہ باں، دانکہ مئے آواز شوکیں وڑے ءَ، شوکیں اندازے ءَ شمئے کرا بیتیں و سر بہ بیتیں، شما مارا سرپد بہ بے، ما شمارا سرپد بہ بیں و شما انجوائے بہ کنے، شما وشنود بہ بے۔ مرچی ما گپ جنگا ایں کہ بلوچانی توکا آ کجام نام ایں کہ گیشتر زورگ بوتا و آ نام ءِ زورگ ءِ مستریں مول و مراد چی ایں و آئی ءِ ارزشت و بستار ءَ شما چون گندے؟ جی لالا جان، اور ما بچاریں کہ مئے بلوچی ہما وقتی نام بوتگاں، آ باز وش و زیبا بوتگاں۔ جی۔ جیسا کہ آ نام بوتا شدری، ہانی، اور ماہگنج، ماہل، جی۔ اور ماہرنگ۔ بلے۔ اے باز وشیں و زیبناکیں نام بوتگاں۔ بلے۔ اور کہ انو وقت لگے ما و گندگاں کہ مئے چاگرد توکا انچیں انچیں نام زورگ بوئیں کہ اے بلوچی نہ، اے ما پورا نہ اشکتگاں، اے اچیں دنیای نام درگیجگ بوگاں، دیگ بوگاں، بندگ بوگاں۔ جی، جی، بالکل صحیح گوشے۔ لک ہزار وار منتوار وتی ہیالانی درشان کنگ ءَ، بلے وہد و پاس وتی گڈی سیمسرا سر بوتگ۔ او بجلی ءِ آسراتی شمئے کرا چونیں او شما چہ بجلی ءَ چہ زبہر ئے اگاں نہ شمئے کرا بجلی شر ئے؟ جی، جی، لالا جان، ما بجلی ءَ چہ بالکل زبہر آں۔ مئے کرا بجلی نیست۔ مرچی ہمشی صبح 10 بجہ آتگ ات، 12 بجہ برتگ انت، اولا بالکل نہ بوتا۔ جی، اور شپ ءَ۔ کہتے کہ شپ ءَ برے 4 بجہ کاریت، برے 3 بجہ اور صبح 6 بجہ بارت، گڑا سجے روچ بجلی نیست مئے کرا۔ اوہو، اوہو۔ گڑا چون آپ ءِ بندوبست کنگ بیتیں، چون موبائل ءَ شما چارج کنے، چون وتی گداں استری دیئے، چون وتی باغ ءَ کہ لوگ ءِ دیما مچے یا کندارے شما ٹہینتا، یک بجنکے شر کتا، آئی ءَ را چون مینے؟ جی لالا جان، اور بچار ہم جو ہما قسم کہ چما داشتگ لینا اور شپا مردم بیوابی کشی ہمے لینانی واسطہ، لین کا مردم پٹی آپ گیتے اور ہم چم داشتگ ہم لینا۔ جی، بالکل۔ مئے کرا چوشی آسراتی نیست کہ مئے کرا جی، چوشی سہولت نیست کہ ما شری سرا سہولت نیما۔ جی، لک منتوار۔ بہرحال ما جہد کنیں کہ تعلقداریں محکمہ ءَ شمئے پیغام سر بہ بیتیں۔ ما گوانکی موجانی سرا یا کہ سوشلستان ءِ تہا بزاں سوشل میڈیا ءَ کہ یوٹیوب چینل ءَ مئے پروگرام انو اے ساعت ءَ شنگ و تالان بوگ ءَ انت تو آ بلکن ءَ گوشدارگاہانی گوشاں کپیتیں و اے جنجالی ءَ چہ ما مہلوک ءَ بکشیتیں اور آسراتی بدنتیں۔ لک ہزار وار منتوار، سلامت باتے گوں منی۔ سلامت باتے اور گوار پہ ننگے بلڈی بر سلام۔ جی، آ باز دعا لوٹتا پتو۔ جی، لک۔ جی، ضرور ما آہانی دعاہاں چیشاں، آہانی دعاہانی برکتیں کہ ما مرچی ہستیں، ما زندگیں، ما سلامتیں، نادراہی کاہاں انسان کستیں، یقیناً دعاہانی واسطہ ہدوناکیں۔ دعا اثر کنن، دعا کستیں مردمے تقدیر ہم بدل کنن۔ سلامت باتے، گوں وتی گوہارانی ہمراہی ءَ منی نیمگا چہ گوہاراں گپڑی سلام۔ جی، سلامت باتے۔ نوں دیوان ءِ بچتگیں وہدا شمئے روان داتگیں موبائلی کلوہ کہ یکیں دانگ انت، اتکا شما مسکین۔ شما مسکین نبشتہ کن کہ بیا، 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 مئے ریڈیو ءِ شاہتاج، اللہ ترا بیاریت، وش اتکے، وش اتکے، ریڈیو ءِ براہ و جلوہ، اللہ ترا سلامت بکن۔ آمین ثم آمین۔ لک ہزار وار منتوار گوں ساڑاہی لبزانی و وتی وشی ءَ را درانگاز کنگے، وتی وشی ءَ را درشان کنگے۔ و تو گوشے کہ شگریں کہ تو اتکے، اسلامی ءِ رمس گوشت ہما انت تو شتگے، من نزانتگ کہ ماہ چنتیں۔ بہرحال، مرچی من گلا چہ بالاں و سرحال ءِ بابت ءَ ہچ نبشتہ نہ کناں۔ جی، اللہ ترا مدام ہمے روچاں کنات، اللہ ترا مدام گل و گنگلاں کنات۔ لک ہزار وار منتوار گوں تئی پیغام ءَ ما لوٹیں اجازت۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔